بسم الله السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. نتابع إن شاء الله الحصة ديال لي ليميت. شفنا في الحصة الأولى لي ليميت ديال لي بولينوم. اليوم غنشوفو إن شاء الله لي ليميت ديال لي فراكسيون راسيونيل. عندنا فيه 4 ديال التمارين إن شاء الله. نبداو نعرفو ما حنا هو بعدا اون فراكسيون راسيونيل. هذه هي فراكسيون راسيونيل. كيفاش كنقدر نتعرفوا عليها؟ هذا شيكون هذا c'est un polynôme. وهذا شيكون هذا c'est un polynôme. Le quotient de deux polynômes est une fraction rationnelle. Un polynôme divisé par un polynôme, c'est une fraction rationnelle. C'est une fraction rationnelle ما معناه quotient de polynôme. باش نحسبوا الليميت ديالها عاوتاني خص يكون اما x tend vers moins l'infini ولا x tend vers plus l'infini كما في لي بولينوم. ما يكونش بلس lorsque x tend vers 1 ولا 5 ولا كذا. متفقين لي نومبر فيني خص يكون بلس l'infini ولا moins l'infini. اذا ملي كيفاش كنديروا كنشوفوا لو تيرم دو بلو دوغري هنا وكنشوفوا لو تيرم دو بلو دوغري هنا. التيرم ديال دو بلو دوغري دو نيميراتور هو هذا. le terme de plus haut degré ديال الدينوميناتور هو هذا. كنجيو نديرو ليميت ديال terme de plus haut degré ديال النيميراتور sur le terme de plus haut degré du dénominateur. ان شاء الله هذا نقدر نكتبو هذا نقدر نكتبو هكا moins 2x fois x au carré c'est moins 2x au cube. علاش؟ باش on va simplifier. Donc on ne simplifie pas ça. On a limite de moins 2x sur 3. كنعرفوا بأن اللي كيكون عندنا a fois b sur c نقدر نديرو a sur b fois c. متفقين؟ لو كان ضربناها في هذا نلقاو هذا عدد ما كيتغيرش نجيبوه هنا. ما هو الليميت ديال هذا lorsque x tend vers moins l'infini هو بلس l'infini وهذا كيرجعو بلس هذا موان لانفيني x tend vers موان لانفيني ليميت ديال x هو موان لانفيني ملي نضربوه في نيجاتيف كيولي بلس لانفيني. متفقين؟ اذا الليميت اللي كنقلبوا عليها هو بلس لانفيني. مرة ولا سميتو الاخر هنا بلس لانفيني. اذا نقدروا نطبقوا داكشي اللي سميتو خما يكون x tend vers بلس لانفيني ولا موان لانفيني. شكون هذه؟ سي اون فراكسيون راسيونيل. مزيان. هذا بولينوم وهذا بولينوم. ما هو الترم دو بلو دوغري ديال هذا لو نيميراتور هو x على puissance 4. ما هو الترم دو بلو دوغري ديال الدينوميناتور هو x على puissance 5. داكشي علاش ها هو اون لا جوستيفي. غانا نكتبوا هذا نكتبوه 2x fois x على puissance 4. on va simplifier غيبقى هنا 1 sur 2x. اللي كيكون عندنا 1 sur 2 1 sur AB نقدر نكتبوه 1 sur A fois 1 sur B. متفقين؟ هاهو 1 sur AB égale 1 sur A fois 1 sur B. لو كان نضربو هذا نديرو هذا في هذا 1 fois 1 c'est 1 A fois B c'est AB donc c'est juste. donc غنكتبو هكا كي داير هذا عدد نجيبوه هنا ليميت ديال 1 sur x. شفنا بان دائما ملي كيكون عندنا ولا ملي كيكون غير x هنا كنقولوا لا ليميت ديال لانفيرس lorsque x tend vers plus l'infini ولا حتى moins l'infini بحال هو 0 في هذا هو 0 لان الليميت ديال هادشي اللي كنقلبوا على 0. متفقين؟ نمروا للثالث. هذا ان شاء الله on va multiplier moins 4x au cube par x moins 1 et x au carré plus 2 par x plus 3. Après la multiplication ça donne ça. de moins fois x moins x à la puissance 4 moins fois moins fois plus x à la puissance 3. هذاك خرجوه ما كاينش فيه مشكل ديال لي سين. هذا سي كوا سي ان بولينوم. هذا سي كوا سي ان بولينوم دونك سي اون فراكسيون راسيونيل. كنديرو كنشوفو le terme de plus haut degré du numérateur c'est moins 4x à la puissance 4. le terme de plus haut degré ديال الدينوميناتور هو x à la puissance 3.
هذا نقدر نكتبوه موان 4 إكس إكس على بيسونس 3. اون سامبليفي كيبقى موان 4 ليميت دو موان 4 إكس. هذا غنجيبوه هنا لأن سي ان نومبر ne varie pas. ما هو إكس؟ ما هو ليميت ديال إكس lorsque x tend vers moins l'infini, مع moins, lorsqu'on multiplie moins 4 par moins l'infini, c'est plus l'infini. Moins par moins, c'est plus. Donc, change de signe. هذا الليميت اللي كنقلبوا عليها بالنسبة لهذا. مفهوم؟ هذا الشيء نقدر نديروه اللي كيكون عندنا x tend vers plus ولا moins l'infini. نمروا l'exercice suivant. هو اش يكون هذا؟ سي ان بولينوم، وهذا سي ان بولينوم و اكس تون فيغ بلوس لانفيني. اذا مزيان طبقوا المسألة. فهم؟ اذا ما لو تيرم دو بلو دوغري شنو هو؟ هو موان دو اكس كوب. لو تيرم دو بلو دوغري شنو هو؟ هو راسين دو دو اكس او كاري. هذا نقدر نكتبو كيفاش؟ موان دو اكس فوا اكس او كاري. on va simplifier. هو سامبليفينا. كنلاحظوا بأن هذا est rationnel. Il faut rendre le dénominateur rationnel. متفقين؟ إذا on va le multiplier par racine de 2 هنا وهنا. إذا بحال ما درنا والو. On multiplie par 1. Racine de 2 sur 2. Racine de 2 sur racine de 2 pardon. هذا إلا ضربناه في racine de 2 racine de 2 fois racine de 2 كيعطينا 2. 2 كنسامبليفيو مع 2 كيبقى لنا موان راسين دو 2 اكس. موان راسين دو 2 اكس ها هو. موان راسين دو 2 سي ان نومبر il ne varie pas. غنجيبوه لهنا. نجيبوه لهنا ها هو. موان راسين دو 2 ليميت دو اكس. ما هو ليميت دو اكس lorsque اكس tend vers بلوس لانفيني؟ هو بلوس لانفيني، ولكن هذا غير يبدل الإشارة، يبدل لو سيني كيولي موان l'infini. Donc la limite اللي كنقلبوا عليها هو moins l'infini. Le dernier exercice, pardon, c'est le dernier exercice que nous venons de faire. Alors, mais il faut, je vous rappelle qu'il faut retenir ça par cœur. La même chose, il faut retenir ça par cœur. Qu'est-ce que cela veut dire ça? Ça veut dire que lorsque la limite de x à la puissance n lorsque x tend vers moins l'infini, ou moins l'infini, mais يكون x, il يكون n بير ولا هنا يكون ان بير، خص يكون ان بير ما يكونش سميتو مثلا دابا 5 7 9 اكسترا. متفقين؟ ملي كيكون ان بير لا ليميت ديالو هو موان لانفيني، ولا كان بير دائما اكستون فيغ موان لانفيني كيكون بلوس لانفيني. ميم عندنا بير هو لوغسك ان ايكال 2 4 6 8 اكسترا. نفس الشيء هنا دابا شنو قلنا؟ بان الا كان عندنا ليميت ديال واحد العدد على اكس على بيسونس شي حاجه كيكون دائما زيرو. مثلا دابا 3 سور اكس على بيسونس 5 زيرو، موان 7 سور اكس على بيسونس 2 زيرو، سواء تون فيغ بلوس لانفيني ولا موان لانفيني. هنا عندنا مثلا دابا 7 سور اكس على بيسونس 3 هو زيرو، موان 12 سور اكس على بيسونس 5 هو زيرو. متفقين؟ هذا الشيء راه شفناه نعقلوا عليه. السلام عليكم ورحمة الله. لا يعاونكم ويسر لكم الأمور ديالكم. السلام عليكم ورحمة الله.